برنامه سیاسی و تحلیلی دیدگاه. با عرض سلام و ادب، شوکت محمد در خدمت شما هستم و برنامه تحلیلی دیدگاه را برایتان تقدیم میکنم. باز امسال دالیه امامعلی رحمان از بودجه تاجیکستان افزایش یافت. حجم فاند ذخیروی رئیس جمهور تاجیکستان باز هم افزایش یافته به 404 میلیون سومانی، بیش از 38 میلیون دلار رسانیده شد. این هم در حالی است که معلوم نیست پولهای جدا شده به این فاند کجا می روند و بودجه کشور به مشکل شدید اجرای نقشه درآمد مواجه شده است. صحبت امروزه خیلی دردناک است. باید هر یک شهروند کشور در این باره بداند که خون او را کنه‌های سرنشونده می‌مکند. به فاند رئیس جمهور تاجیکستان در سال 2021 از بودجه کشور 20 میلیون سومانی یا خود 5.2% بیشتر از سال جاری جدا خواهد شد. مبلغ گذاری این فاند 1.5% بودجه کشور را تشکیل می کند. مقامات می گویند مبلغ جدا شده به فاند ذخیروی رئیس جمهور برای کارهای گوناگون خیریوی مصرف می شوند. اما نه رئیس جمهور که اختیار کامل این فاند در دستش است و نه هیچ کسی دیگر درباره خراجات این فاند گزارش نمی دهد. سال جاری به این فاند از بودجه 385 میلیون سومانی جدا شده بود. از آن رئیس جمهور برای نشر کتاب تاجیکان 136 میلیون و برای کمک به طبیبان 12 میلیون سومانی جدا کرد. 237 میلیون دیگری آن کجا شد کسی نمیداند. حالا درباره این 12 میلیونی که به طبیبان جدا کرد کسی نمیداند که طبیبان گرفتن یا نگرفتن. پیشوا هم وظیفه دار نیست طبق قانون درباره مصرف های این فاند گزارش دهد. الیزابت دوی تاجیک. در همین حال همه 136 میلیون پولی برای نشر کتاب تاجیکان جدا گردیده در اختیار شرکت فرازی داماد رئیس جمهور شمس‌الله صاحبوف قرار گرفته. معلوم نیست او چقدر آن را مصرف کرده و چقدر درآمد صاف گرفته است. تنها همین معلوم است که چاپخانه ایرگراف برای نشر آن همگی 4.5 میلیون سومانی پرسیده بود. 4.5 میلیون سومانی از 136 میلیون. یعنی امکان دارد فراز از نشر این کتاب بیش از 130 میلیون سومانی فایده گرفته باشد. انا غارتی بودجه. یا اینکه همین 136 میلیون تنها در روی کاغذ است و اگر چاپخانه 4.5 میلیون سومانی پرسیده باشد ماکسیموم با مصرف های دیگر 6 میلیون سومانی شده است. شاید 130 میلیون دیگر تنها زیاده نویسی شده است و خلاص رفتند و گرفتند مثل خزان. این هم در حال است که بودجه اساسی کشور از حساب انداز پر می شود. 70% بودجه تاجیکستان از حساب انداز است. اما همه عضو عائله رئیس جمهور که کلانترین بیزنس های سردرآمد کشور را مونوپول کرده اند 0.5 درم انداز نمی سپارند. 0.5 درم. بر ضمن این باز دو چشمشان در همین بودجه، در بودجه کشور هر کجای ساختمان یا انشاءات اگر از حساب بودجه باشد حتما آن را یکی از عضو عائله به عهده میگیرد. من میسازم، پول از بودجه گذرانید، چون درآمدی بی درد میان دارد. برای آن که از درآمد مفت به هیچ کجای انداز نسپارند پارلمان را مجبور میکنند به طور قانونی آنها را از انداز آزاد کند. انشاءات را من میسازم، پول را از بودجه گذرانید، لیکن شرکت من که انشاءات را میسازد باید از انداز آزاد شود. باور ندارید اینها هم پول بودجه را میگیرند هم
پول بودجه که 70% از حساب اندازه است، از حساب اندازه است، نمیخواهند انداز سپارند. باور ندارید؟ حالا برایتان چند مثال میبرم. مهمانخانه معروفی حسن اسدالله زاده به نام اسماعیل سامانی اینک 14 سال میشود ساختمانش ادامه دارد. باز از پرداخت انداز آزاد شد. حکومت 14 مراتبه ساختمان این مهمانخانه را از همه پرداخت‌های اندازه آزاد کرد. زمان آغاز ساختمان این مهمانخانه محتشم، امامعلی رحمان که با قیچیش آنجا حضور داشت، اعلان کرد ساختمان آن در 1.5 سال انجام خواهد شد. اما اینک 14 سال است که ساختمان ادامه دارد و مقامات وعده میدهند سال آینده به انجام میرسد. هر سال اینا وعده میدهند. یک بار به خاطر به مقصدشان رسیدن، اینها خودشان با دست خودشان ساختمان را آتش زدند تا اینکه باز چند سال دیگر این مهمانخانه، ساختمان این مهمانخانه از انداز آزاد شود و اینها به خاطر به مهمانخانه مسئله ساختمانی از خارج وارد کردن، به پول از خارج مسئله ساختمانی وارد کرده بفروشند. مهمانخانه 5 ستارگی اسماعیل سامانی که خشت اولش را رئیس جمهور 15 مارس سال 2006 گذاشت و صرف ساختمانش 30 میلیون دلار اعلان شده بود، 8 سال اخیر به شرکت واردات مصالح ساختمانی برای حسن اسدالله زاده تبدیل شده است. تمام محصولاتی که برای ساختمان این مهمانخانه از خارج وارد کرده می شوند با قرار حکومت تاجیکستان از پرداختی انداز از ارزش علاوه شده و باج گمرکی آزاد شده اند. چیز دیگر، با استفاده از این سبکی شرکت ساختمانی اسماعیل سامانی عصر 21 که پودرچی این ساختمان بزرگ است، با نام این ساختمان به اکثر ساختمان‌های دیگرش محصولات وارد می‌کند و با پرداخت انداز از ارزش علاوه شده و باج گمرکی به بودجه کشور میلیون ها سامانی ضرر می‌آورد. میلیون ها سامانی. این هم میلش. مجلس نمایندگان 2 شرکت چینی را از پرداخت انداز از ارزش علاوه شده و باج گمرکی آزاد کرده است. شرکت‌های جونتای خطلان سینسلو و وادی زرین از پرداخت انداز از ارزش علاوه شده و باج گمرکی در واردات تجهیزات برای پایگاه‌های آبکشی آزاد شدند. این 2 شرکت در ولایت خطلان از جمله ناحیه جیهون حدود 13,000 گکتار زمین را برای پخته‌کاری اجاره گرفتند. کارشناسان در این کار فساد را می‌بینند. فساد را میگویند که از نگاه اقتصادی نیاز به آزاد کردن شرکت‌های چینی از انداز باج نیست. انیق است که این شرکت‌ها به یکی از فرزندان یا دامادهای امامعلی رحمان قسمی از مبلغ انداز و باج را میپردازد. در نوبت خود این عضو عائله توسط سرداری آن به پارلمان فشار می‌آورد که چنین قراری به تصویب رسد، یعنی این شرکت‌ها از انداز آزاد کرده شوند با قرار پارلمان. اکنون آزاده رحمان با همراهی شوهرش راه‌ها را پولکی کردند و از آن سالانه 100 میلیون دلار درآمد میگیرند. چندین بار در این باره گفتیم، اما یگان درم به خزینه دولت انداز نمیسپارند. پارلمان تاجیکستان شرکت متعلق به آنها ایرس را از پرداخت همه نمود اندازها آزاد کرده است، در حالی که این شرکت باید سالانه نه کمتر 35-40 میلیون دلار انداز میسپارید. فروش شناسنامه‌های داخلی و خارجی نیز از طرف همین زن و شوهر، آزاده و شوهرش مناپولی شده است. سالانه 10 میلیون دلار درآمد میگیرند و تا حال یگان درم به دولت انداز نسپرده اند. شرکت چینی تیویه، شرکت تیویه که در تاجیکستان گردشی
чанд миллиард долларӣ дорад ва бо аъзои хонаводаи раҳмон ҳамкорӣ мекунад. ин ширкат ҳам аз боҷу андоз озод аст. ёбеду гиред. бо ном корхонаи воҳиди давлатӣ оид ба истеҳсол, харид, захира ва фурӯши маҳсулоти ниёзи аввал дар шаҳри Душанбе. дар асл ин ҳам яке аз тиҷоратҳои Рустами Эмомалӣ аст. расман аз пардохти боҷу андоз бо қарори парлумон озод шудааст. ин парлумон ҳӯшу ёдаш дар ҳамин оила будааст. инро бинед. парлумон расман сохтмони 10 меҳмонхона дар пойтахтро ки ба афроди наздик ба оила мутааллиқанд аз пардохти боҷу андоз озод кардааст. 10 меҳмонхона. охир майлаш ягон корхонаи истеҳсолӣ, ягон корхонае ки ягон чиз истеҳсол мекунад, ӯро аз андоз озод кунед, аз боҷу хироҷ озод кунед, бигзор ашёи хомро аз хориҷ биёрад, дар Тоҷикистон коркард кунад. Не, шумо меҳмонхона месозед. меҳмонхонаро ба кӣ месозед? чӣ доред ки дар Тоҷикистон касе биёяд бибинад дар меҳмонхонаи шумо хоб кунад? Тоҷикистонро ба Торикистон табдил додаед. дар Тоҷикистон свет нест, барқ нест. Кӣ мебиёяд ба Тоҷикистон шумо меҳмонхона месозед? 28 сол боз вай гуфта гаштед. бубинед, ҳамин далел як меҳмонхонаро 14 бор ваъда кардед. 14 сол боз ваъда мекунед. Вайсол, вай. ана ҳамин хел чанд бизнеси мутааллиқ ба Шамсулло Соҳибов, Зарифбек Давлатов, Ашраф Гулов ва дигар домодҳои Эмомалӣ Раҳмон расман ва бо қарори парлумон аз пардохти боҷу андоз озоданд. ана ҳамин хел тамошобинони гиромӣ, шумо метавонед ҳар як ин далели моро бисанҷед. инҳо баробари он ки андоз намесупоранд, ана ҳамин хел аз пешвои қабила сар карда то охирин нафари қабила ду чашмашон дар буҷаи давлатӣ ва дороиҳои кишвар аст. инҳоро намефаҳмӣ. инҳоро фаҳмида намешавад ки ҳама инро ҷамъ карда ба куҷо мебаранд? ба куҷо? кай инҳо сер мешаванд? ҳоло мехоҳам диққати шумо тамошобинони гиромиро ба усули зиндагӣ ва ҳолу аҳволу чанд роҳбари кишварҳои дунё шинос кунам. диққат диҳед. собиқ президенти Уругвай Хосе Мухикаро мешиносед? президент Хосе Мухика замони президентияш ки то соли 2015 раҳбарии Уругвайро ба уҳда дошт, дар як хонаи дур аз шаҳр зиндагӣ мекард ва тақрибан тамоми маошашро ба садақа медод. хонаашро танҳо 2 корманди полис ва як саг посбонӣ мекарданд. президент Мухика зиндагӣ дар резиденсияро рад карда дар хонаи аҷдодии худ дар наздикии пойтахти кишвар Монтевидео зиндагӣ мекард. ин ҳам дар ҳоле ки роҳ ба сӯи хонааш ҳатто асфалтпӯш набуд. медонед ӯ замони президентияш чӣ гуфта буд? Хосе Мухика гуфта буд ки маро президенти камбағалтарини дунё мегӯянд, аммо ман ҳаргиз камбағал набудам. камбағал нафароне ҳастанд ки танҳо барои ҷамъ кардани мол кор карданду то ҳанӯз мехӯранду мебаранду боз ҳам сер нестанд. ҳарфи тиллоӣ. фикр мекунам Хосе Мухика чӣ гуна зиндагӣ кардани Эмомалӣ Раҳмону аҳли авлодашро медонад. акнун дар бораи собиқ президенти Эрон Маҳмуди Аҳмадинажод ки дар даврони президенти Эрон буданаш дар Тоҷикистони мо нерӯгоҳи барқи обии Сангтуда 2ро сохт, нақби истиқлолро сохта ба истифода дод. ана дар бораи ҳамин мехоҳам чанд ҳарфе гуфта бошам.
ҳамин аҳмадинаҷод замони президент буданаш бо автобус ба кор мерафт. Бо автобус. расонаҳои ҷаҳонӣ дар ин бора маълумот додаанд. Як бубинед. ин мисли ҷаноби тоҷикӣ ҳар саҳару бегоҳ роҳро барои кортежаш намебаст. президенти кишваре ки ба амрико абарқудраттарин кишвари ҷаҳон сар ба сар аст, бо автобус ба кор мерафт. ҳамсари аҳмадинаҷод хонум Содот Фароҳӣ замони шавҳараш президенти Эрон буданд, ба ҳайси фаррош дар мактаб кор мекард. бо хонум азиза мо чӣ гуна қиёс мекунем? зимни мусоҳибаи вақти телевизиони амрикои Fox News аз президенти Эрон аҳмадинаҷод мепурсад ки вақте субҳ ба оина менигаред ба худ чӣ мегӯед? дар ҷавоб аҳмадинаҷод мегӯяд ки дар хотир дор ки ту танҳо як хидматгори оддӣ ҳастию дигар ҳеҷ. бубинед президент ба худаш чӣ мегуфтааст? ҳоло президенти моро аввал 6-7 кличкаашро ба забон нагирию яку як бора Эмомалӣ Раҳмон гӯяд қараш мекунад. ҷаноби олӣ, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, муҳтарам ва ҳоказои чанди дигар. хафа мешавад. бубинед вақте ки аҳмадинаҷод бори аввал вориди дафтари президентияш шуд, вақте ки президент интихоб шуду вориди дафтари президентияш шуд, қолинҳои гаронбаҳои форсӣ дар онҷо бударо ба яке аз масҷидҳои Теҳрон ҳадия кард ва онҳоро бо қолинҳои оддии арзон иваз кард. президенти мо чӣ? масҷидро мегирад, дискоклуб мекунад. фарқро дида истодед? вақте ки аҳмадинаҷод президент шуд, дар эъломияи дороиҳояш танҳо як мошини Peugeot 504 истеҳсоли соли 1977 ва як хонаи хурд дар яке аз ноҳияҳои камбизоати Теҳрон ки 40 сол пеш аз падараш ба мерос монда буд, сабт шуда буданд. дар эъломияи дороиҳояш президент аҳмадинаҷод ҳар рӯз хӯроки нисфирӯзии худро барои кор дар портфели худ меовард. хӯроки нисфирӯзиашро бо худ. ғизое ки ҳамсараш омода карда дода буд. таҳти раҳбарии аҳмадинаҷод ҳар як вазир пеш аз таъин шудан ба ин вазифа вазифадор буд ки санаде имзо кунад ки ва ваъда диҳад ки аз ҳисоби хидмати давлатиаш сарватманд намешавад ва ҳисобҳои ӯ ва ҳисобҳои хешовандонаш зуд тафтиш карда мешаванд. кормандро бо ҳамин шарт қабул мекард ба кор. пас аз истеъфо Маҳмуду Аҳмадинаҷод нафақаи президентиро рад кард. гуфт ки ӯ на барои нафақа балки барои беҳбудии мардум кор карда буд. ҳоло аҳмадинаҷод дар донишгоҳ дарс медиҳад. касе ӯро накуштааст, назадааст. замони президентияш ӯро дар автобус террор накардаанд. осудаҳолона аз ҳисоби $300 шуғли дарсгӯиаш дар донишгоҳ зиндагӣ дорад. акнун дар бораи президенти феълии Сингапур хонум ҳалима яъқуб раисҷумҳури Сингапур касе аст ки вақте дар маҳзари қудрат қарор гирифт, фасод дар Сингапурро ба сифр расонинд. коррупсияро ба сифр, ба нол фуровард. албатта қабл аз хонум ҳалима яъқуб табаддулоте дар ин кишвар бархоста буду. раисҷумҳури қаблӣ Ли Куан Ю дар барканор кардани фасод пойдеворе ҳам гузошта буд. аммо ҳалима яъқуб ӯро решакан кард. тамоми андозро аз маҳсулоти Сингапур ҳазф кард. меҳмонхона не, аз маҳсулот, яъне аз коркарду истеҳсолот. ӯ сатҳи бекориро дар кишвараш ба 1% расонид. ба 1%.
در تاجیکستان چند درصد کار میکنند؟ در سینگاپور همگی سطح بیکاری 1% است. طوری که سطح درآمد کشور سینگاپور در زمانی انا همین خانم 2 تریلیون دلار افزایش یافت. 2 تریلیون دلار. درآمد شهروند سینگاپور در یک سال به 85,000 دلار افزایش یافت و اعتبار کشورش را چنان بالا برد که شناسنامه سینگاپور ارزشمندترین گذرنامه در جهان شد. حالا شناسنامه تاجیکی را هیچ کس قبول نداره، قدرم ندارد. وقتی که شناسنامه تاجیکی را به یگان پلیس روسیه یا به یگان پلیس یگان کشور نشان داده، حتما از تو تروریست میکوبند. حتما ها میگویند گوشتی لخم آمد. حلیمه یعقوب رئیس جمهوری تاثیرگذار سینگاپور میگوید به حرفها این خانم گوش دهید. حلیمه یعقوب میگوید خطرناکترین نفر برای یک جامعه و یک کشور کسی هست که بخواهد به تمام عمر در قدرت باقی میماند. این خیل آدم وطن فروش و خائن‌ترین نفر است که چون که با اجازه ندادن به قدرت رسیدن دیگران فرصت خدمت نخبگان و افکار تازه و پیشرفت را از آن جامعه و کشور میگیرد. تماشابینان گرامی، شنیدید این خانم چی میگوید؟ در دوام همین سخنش میگوید من حلیمه یعقوب بنده از بندگان خدا هستم و از خدا میترسم. هر کسی میخواهد با من برای مردم سینگاپور کار کند، من به خاطر خدا خواهر او هستم. تصمیم و غم من بالا بردن سطح زندگی شهروندان سینگاپور است. واقعا سینگاپور همکنون یکی از 10 کشور با پایین ترین نرخ انداز در جهان است. سینگاپور از لحاظ اقتصادی در رده 10 کشور بهترین جهان است. فساد به تمام ریشه‌کن شده، پاره‌خوران را به حبس ابد مجازات میکنند. دیگر اندیشان را نه، کسانی که های مردم، های حکومت، ما کجا رفته ایستادیم باید ترقی کنیم گوییم در تاجیکستان جای ما زندان است، ما خائن هستیم. برای آن که به این درمیت‌ها خلل میرسونیم. حلیمه یعقوب اگرچند در بلندترین زینه منصبی کشورش قرار دارد، کسی نزدش مدحیه نمیخواند، تعظیم نمیکند یا ادیبان دربارش به پیامبر برابر نمیکنند. از حساب بودجه کشورش به فاندش میلیون ها دلار نمیگذراند. در دانشگاه ملی سینگاپور درس داده معاش میگیرد. برابر آن که رهبری یک کشور به عهده‌اش هست و کشورش را اینقدر ترقی داده است، باز میرود در دانشگاه درس میدهد. اکنون همت پیشوای اویله را بینید، جناب تاجیکی را همتش را بینید، رنگ یک زنک همت ندارد، رنگ یک زنک. حالا یک مثال دیگر، همین الیزابت دو ملکه بریتانی کبیر ملک را به میراث گرفته است. طول 65 سال است که ملکه انگلستان است. هرچند حکومت انگلیه طبق قانون خودش و پسرش شاهزاده چارلز را از انداز آزاد کرده است، خودش و پسرش همه ساله داوطلبانه انداز می سپارند. داوطلبانه، هرچند قانونا می توانند انداز نسپارند تماما، لیکن داوطلبانه به خواهش خود انداز می سپارند. چی شما فکر میکنید مردم انگلیه قشاقند و نیمه از مردمش مهاجر و دربدر در کوچه های مردم کوچه روبی میکنند؟ برای همین این کمپرک به مردمی قشاقش رحمش آمده، نابسته از آن که قانونا از انداز آزاد است انداز می سپارد؟ نه تماشابینان گرامی، این همت است، این مسئولیت شناسی است.
مسئولیت شناسی یک رهبر کشور است. با وجود آن که خیلی بایگری های زیاد به میراث گرفته است و هم بایگری های زیاد دارد، حتی بر روی خط 300 نفره ثروتمندترین های انگلیس داخل نمی شود. اکنون با جناب تاجیکی یک همین کمپرک را مقایسه کنید چی؟ اکنون بگویید که کدام ثروتمند تاجیکستان ثروتش از عائله پیشوا زیاد است. همین خیل نفر را میشناسید؟ ببینید این جناب تاجیکی رنگ یک کمپرک همت ناموس ندارد. همه مردان قابل مهنتش در کشورهای خارج در بدر و سرسان کوچه رو از حساب همین مهاجران در بدر و قشاق این خودش را پیشوا می تراشد. پیشوای اولادش در میت از انداز آزاد، تمام بایگری یک کشور در اختیار. کتگی. شیخ سعدی میگوید آن شنیدستی که در صحرای غور بار سالار بیفتاد از ستور. گفت چشم تنگ دنیادار را یا قناعت پر کند یا خاک گور. تماشابینان گرامی، با همین برنامه امروزه ما به پایان رسید. با امید دیدار در روز دیگر. الله نگهبانتان. برنامه سیاسی و تحلیلی دیدگاه. رادیوی پیام، در فضای سیاست صدای جدید. رادیوی پیام، علم، فرهنگ، نوید. رادیوی پیام، مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام نقطه نت.